مست ملنگا نو تے دنیا پاگل پاگل کہندی اے، نہ کچھ لینا نہ کچھ دینا، ایویں گھور دی دیندی اے۔ سچی سچی گل سناواں، اللہ دی اس دنیا وچ اوے ملہ نالو جگنی چنگی چلو علی دا ناں تے لیندی اے۔ آہا سلام تہاڈے، سلام اے رسول اللہ پاک سیدہ کونوا بادشاہ دے، ہر چیز شاہ جود و سخا بانٹ رہا ہے۔ قرآن سیٹھ والے بندے جاگنا، انج نہیں بانا میرے سامنے، جڑے نوجوان ہے بیٹھے ہو، ہر چیز شاہ جود و سخا بانٹ رہا ہے۔ سائیں جی، جس جس کی ہے جو جو بھی غذا بانٹ رہا ہے، جس جس کی ہے جو جو بھی غذا بانٹ رہا ہے، اس ڈھنگ سے دیتا ہے علی رزق جہاں کو، ہر شخص یہ کہتا ہے خدا بانٹ رہا۔ سارے نے سلامت نظر امام رضا نال باسون ہے علی، تواڈے نال دعا جو کٹ کے زندہ باد ہے وہ حسین ہے، جس دا ذکر جا رہی ہے۔ دوجا شرا وی اج ختم ہوندا پے سویرے، تیسرا شرا شرا مجلس سنگ بندے ہون ہی پوچھتے پے، دسو مجلس کیڑے پاسے؟ مظلومیت سے ظلم کو مٹاتا گیا حسین، جڑا نیواں ہوندا ہے پست ہوندا ہے، اچھا جڑا اتے ہوندا ہے وہ کی ہوندا ہے؟ بلند ہوندا ہے۔ ایک گل ذہن چ رہے، مظلومیت سے ظلم کو مٹاتا گیا حسین، اور قاتلوں کے ہوش اڑاتا گیا حسین۔ حسین علیہ السلام پروے، اور قاتلوں کے ہوش اڑاتا گیا حسین، ہو کر بلند سمر کے نیزے کی نوک پہ ہے پست کون سب کو دکھاتا گیا حسین۔ مظلوم اس سے ظلم کی دھجیاں اڑا گیا، جاگنا میرے سامنے جڑے تشریف فرماؤ۔ مظلومیت سے ملا دے کربلا دی جنگ، دو شہزادیاں دی جنگ، اب میں تین فیصلہ کر دیں۔ مظلومیت سے ظلم کی دھجیاں اڑا گیا، ذہنیت یزید لہو سے مٹا گیا، کہتا گیا حسین مسلسل دمشق تک جاؤ کہو یزید سے شبیر آ گیا۔ تھوڑے ہاتھ سلام ہے جی، سترہ تو بولو، تھوڑے ہاتھ کسی دے محتاج نہ ہونا اے نبی پاک سیدہ، تو انہوں کسی دا مو بڑی جنت بڑی روحانیت ہے، بانی دی نیت تے گال مخدی ازل تو گھن کی عبد دی ہی تائیں خدا دے بندے آنی لین ہکے، اے پچھلے انہوں سائیں جی علاوے ہیں حضی میں، ازل تو گھن کی عبد دی ہی تائیں خدا دے بندے آنی لین ہکے، سکون ہکے جنون ہکے رنج و راحت چین ہکے، علی دے اس میں گرامی اندر جدید مارو تین ہکے، نبی ہزارہ امام بارہ یزید ڈھیرن حسین ہکے۔ شلے السلام کوڑے، میں بسم اللہ کرا جن جن زواری کرنی ہاتھ دو مانے سارے جیتا رہے بعد وقت ملا دین دے وچ بڑا لما روڑا پا چڑے ہے، ایویں گل ہے ماسٹر کہ کو حق دی گل اس دسی نہیں تے دوزخ توڑ پڑا چھڑے تیرا بول تے صحیح، میرا طبیعت ہے تینوں مجلس سنان تے ٹرکانے دی مینوں بڑی جاچ جاگ نہ تھوڑا جا، میرا دل ہے مجلس ہوئے۔ بعد وقت ملا دین دے وچ بڑا لما روڑا پا چھڑے جائے کہ کو حق دی گل اس دسی نہیں تے دوزخ توڑ، بول کے جواب دینا دوزخ توڑ پوچھا چھڑے ہے، او ملا تیری تبلیغ ہے بمب تھما کے، آج ٹی وی تے روز وے دیو، او ملا تیری تبلیغ ہے جنت بندی ہونے بخاؤں، جنت چاچو پرویز جی بندی ہونے بخاؤں، ملا تیری تبلیغ ہے بمب تھما کے، ملا جاگنو آپ ڈسا چھڑے ہے، او تبلیغ ہے پاک لندر دی جائے گھر گھر علم لوا چھڑے۔ واہ
بادشاہ سلامت رکھے سردار. حلال سارے ان جگر کی پاور نہ ملنگ کے جواب دسو جی لال کلندر. ہر سال سیون چاہیے. آؤ جی بھائی جان میرا بھائی تشریف گھننا ہے. مالک سلام. ڈیوٹیاں ٹھیک ہو رہی ہیں. چلو مالک اور عزت فرما. سندھ گئے ہیں جو ڈٹھا ہے روبائی کی شکل دسنا کہ کلندر دا سندھ تے کدوں ویکھیا ہے. گیا اتے نواں کام ویکھیا ہے. یہ ساجد کلندر دا تھوڑا کرشم ہے. میں کراڑا دے گھر تے علم ویکھیا ہے. واہ واہ غازی دے نوکر زندہ باد. زید دا تے حل ہی کوئی نہیں میرے بادشاہ دے نوکر دے. بھائی جان زید جے بندہ لال ہوئے کوئی بھی گل ہوئے زید لال ہوئے او دی بندے کو حل نہیں ہو سکتا. وہ پانچ چھ بندے کٹھے ہو کے آ گئے. انہوں نے کہہ دیا جڑا تسی زمین چ گوتا مار جاندے ہو مرشد لال نو آ کے گل نہ پھر لینا کدی مل پی جائے. زمین چ گوتا نہیں بجتا. جا کسی نو آخ با دل چڑھنا گوتے والا رو مار گوتا نہیں بجتا. اے مار جاندے ہو تسی ٹوبی زمین چ پھر پورے سندھ تے پرواز پر کر دو. لاجپال فرمائیں پرواز کا شعور کہاں تھا وجود میں. جاگی جاگی پرواز کا شعور کہاں تھا وجود میں. ایک جستجو نے مجھ کو سکندر بنا دیا. ایک جستجو نے مجھ کو سکندر بنا دیا. اور جب سے کہا کہ سگے در مرتضیٰ ہوں میں خالق نے اسی دن سے کلندر بنا دیا. واہ واہ کیا روحانیت ہے جی دے مستر. مالک چاچو پرویز دی زندگی راس انہوں نے بھائی دی مالک دی جنہ جنہ بھی حصہ لیا ذکر چھ کیونکہ حسین دی مجلس کہ پیسے لانا اے او رزق جڑا نجف تو ہوندا. اللہ دے ندا دنیا ستر آخر گل نپنا جی تلم دے آلے آو دا دنیا ستر آخرت ودا ایتھے لات ستر. شرط کی مرنا جس بندے دوانے نہ چھ روٹیاں کھا چڑیاں ان کی پتہ نہیں آ. مرنا شرط ہے. حسین او بادشاہ ہے ایتھے دا لاگ لے موڑ تے دا لکھ لے لے. آہا نیت ہونی چاہیے. اے نظر کرم کرے روڑی تے اٹھا کے محل چ بہا کے آدھا اور منگ میں دیواں میں حسین ہاتھ تہاڈے ہاتھ سلامت رہے. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. اللهم صل و سلم. محرم پڑھتا رہا سارے بھائی گوا ہے دن براہ دیا ڈیوٹیاں دعا کرنی اتنے جنت بننے نہ بنے میں چودہ کا بوہ نہیں چوں گی. موڑا فرمائے سلیمان جاگی فرانسی کا بندہ جو مجلس سنن دے موڑ چ بیٹھے آئے سلیمان سات پال کی مالک سلیمان. مولا فرمایا تین مدین دا گورنر نہ بنائیے جڑا بندہ چپ کر گیا میں ادو دی آ جا سمے چ تو آ موڑے تے ہتھ رکھ کے آکھڑا اسما ہے تینو مدین دا گورنر نہ بناوا. جاگی حسین دے ناتے آنج بڑے چاچو پرویز ہاتھ بن لے
اس آخیا بچڑے جی انہیں کی فرمائی؟ فرمایا مدین دا گورنر بن جا. گل نپی سلمان ہاتھ بن کہتا ہے سنہن جی انہیں جنت چپٹنے دا پروگرام تو نہیں بن گیا تیرا سلامت رہے جوانی نصیب ہوئی ہے حیدری. مولا فرمایا نہیں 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 یار رب گلا جڑا گورنر نہیں وہ چینج کرنا ہے کوئی نہیں دا گورنر ہے. گل نپنی رہے گی پنڈ والے بندے گلا نہیں سمجھ نہیں ہونی بندے میرے نال آئے کوئی نہیں جڑے میرے نال اٹھ اٹھ کے بولن ٹھیک ہے گل تسی ہی نپنی. اگلا گورنر ایسا ایسا چوری بھی رات ہی آپ ہی کرتا ہے سویرے پڑے ہوئی آپ ہی پائی ہاں جس نے آپ لے اس کو سلام ہے میرا تو ہاتھ نہ سلام ہے انہوں چینج کرنے گورنر بن کے جا ایتھو بند کر رہے جڑے بندے اون جاندے پے ٹھیک ہے. آؤ جی قبلہ صاحب تو تُو جا تو نوکر ایک لئی جانا تین صاحب میں توڑ مدین اس گلے واسطے کے یہاں ویکھڑے واسطے تین سلام کرنے گئے ہیں جی میں تُو بھی صحیح دونوں منے ہیں نا کہ جو منے ہیں کسی نہیں سلمان تُو گورنر بن کے جانا ہے ایک نوکر لے جائیں حذیفہ یمانی بھائی کیسے کیا نام ہے کوانتہ میں پاس ذریعے جڑے گئے ہو کس دیت کرے صبح جانے اے تیرا نوکر انصاف کرنے تے چوریاں بڑیاں ہو دیاں اتنے چوری نہیں ہوئی تڑپے انصاف کرنا ہے لفظ کی ہے انصاف ٹرے نہ ناکا ایک سوار دو سرکار سلیمان دن جا رہے انصاف تے نہیں باہمے تو میرا نوکر ہے ہاں تے دو میں علی دے نوکر ہاں تو سنجیو ہاں دو میں علی دے نوکر ہلکی دی کو گٹا کے رکھنے پالی نہیں چلے چلے تے انصاف ہے یہ کہ ادھے راہ تو ڈاچی نہ تے میں اتھے باننا ادھے راہ میں باننا تو نپی ادھے راہ تو باسے میں نفسا سفر نامہ لمبے نیڑے کر دیا مدین دے باہرو آکے گال نپنا حسین دے ناتے مدین دے باہرو آکے شومی قسمت اگے لوگ پروٹوکول لڑے رکھو اندر نما پہ ہوں دے انتظارہ میں جمع غفیر لوگ اندر بندے کھڑے نے پروٹوکول ویکھیا ہوندا گورنر دا جڑا اشارے بند پرساں والا شومی قسمت مدائن دے باہروں آ کے سلیمان دی مہار چھکنے دی واری ہے حذیفہ دے اوتے بانے دی واری اوئے ہوئے گل کھا گئے ہیں ہاتھ اٹھا ہے لڑی او باہر آئے نا جس وقت گورنر صاحب مہار چھکی ہو اب کو بندیاں ڈکیا ہو کھلو جاؤ کدھر آئے سلیمان دا تسی کیوں کھلوتے ہو آئے جس میں زبان نہیں بدتی یہ بادشاہ نے ذکر چھ بولن واسطے اگر اللہ پو میں تمیسم کو اداری مانگ لنی آئے داری آئے اور تسی کیوں کھلوتے ہو انہوں آگے ساتھ دا گورنر لیٹ ہو اے گال لگے جو واسطے میں محنت کرتے گورنر لیٹ ہو گئے سلیمان مسکرا کہہ دے جیڑا مولا علی گرن ہے ہاں مسکرا کہہ دو تو میں ہاں ہاں تیرا سلامت رہے جنہیں بسو ہے داری اوہ تے میں ہاں تو نہ کہہ ڈاچی تے کونی ہے لفظ میرا اپنے تبدیلی جری تو تو نے سمجھ آجا سی سائن جائے اے آہ اتے کونی سلمان وے کہہ دا میرا نوکر ہے اوہ نہ کہہ لو تبدیلی آگے ہوئے آہ تو چاہے داری اوہ نہ کہہ جی باجی وہ بڑا گورنر ہے جیڑا نوکران اتھے بائے آسا آو پیدل پر آو جی گورنر ہوس چلی او سا کہا میں مسجد چاہاں پانچ بند نمازی دعا کرو میرے محنت پوری ہو جیسے میں مسجد چاہاں چاچے رن بھاگ ہو چاہاں اگے آو چاہاں چلی حیدری حیدری بابے ہے بابا جی باب اللہ یا رہے نہیں تو بندہ بات شدی تھا مالک انہوں زندگی صحت دا ساری زندگی لگ گئی عزت آ رہی گئی چینا بندیا اے تو جو جناب دی ہوں آؤ گورنر صاحب گورنر اس چلی اس اگر میں مسجد جانے
جی وہ کان کی ڈگی پی اس کے ہوں تو جانا ہے مسجد کا نام ہے سلمان پوچھا پچھا بندے کی ہو سکا مسیحتی کا نام ہے بندے گٹ گیا ہو سکا میں کام جا کرنا بندے دیا پچھا باؤنیاں ویکھی کرنا کیا ہے ہو سکا تو گارا بنا تو میں مسجد کی کندھ بنانا آہا دیوار بننی شروع ہوئی بندے بج پہ انہیں آخر نو گورنر کندھا پہ چھت بنا جی وہ تم میری دس میں دس دس جناب جمے گفیر ہو گیا بندے کا سلیمان آ کے آن ویخا کن بندے نے تیر سچن دی جا نہیں سلیمان آ جائے ہوں اس دیوار مکمل ہو گئی یہ کھلو تو میری گورنری کا اعلان کر حذیفہ دیوار سے چل کے آ جائے تھوڑے شہر دے آ جی آ گیا ہے ایک پاک علی دا نوکر او انصاف کرے سی منبر تے بہ کے نو بھیج حیدر سفرے حذیفہ دے ہن چوریاں دا کے اتھے نہیں ہونے او اعلان سنا دیو گھر گھر او سلمان محمدی بن کے آیا ہے اس شہر دا خاص گورنر ہاتھ اچھا کر کے حلالی گورنر بہ گیا شکایت والے پانچ چھ بزرگ میرے تشریف فرماؤ بھی دعا فرمائش گورنر تساں کیونکہ میں تاں مخاطب کیتا سروس گزاری بیٹھے نواں افسر جدو بھی لگے نا جڑے بندے بڑے وہ جلدی مل دیں گے اے گل میری نپی گئی میرے آن کا مل پی جا سکتا تھکیڑا تو آنا بھی ہے تو دعا بھی دینی ہے چلو مورم پڑھتے رہنا داخلہ دار گل سننا گورنر بہ گیا شکایت والے آ گئے ایک اس علاقے کا بڑا راٹ چودھری بندہ بڑا سفید پوچھ بھائی کہ سرا کے آدھا سارے تو چوری بڑی ہوں گی سلیمان آ کے وہ آ کے اے ہوں علی والے مکھاؤں تین مائی اور آ کی آخی چوری بڑی ہوں نیڑے آ کی آخی سر چوری بڑی ہوں اتنے آ کی آخی چوری بڑی ہوں نیما آؤ نیما کی آخی چوری بڑی ہوں یہ کن جس ٹائم نیڑے آ گئے نا اتنے کی آخی چوری بڑی ہوں سلیمان کے کن سے موڑا کیا دے آپ ہی چھڑ دو تمہیں سلام ہے تھوڑے کی دن سلام ہے میں چیٹھی داڑی نہ چوریاں سلیمان آخیا میں علی دا نوکر پچھلیاں چیٹھی داڑی کی چڈی کچھ نہیں میرا میں اس علاقے کا وہ آج نکلیا نا سلیمان آخیا گل سنو حذیفہ میں علی دا نوکر ہاں اتوں کا گورنر ہاں میں جان اس مڑنا نہیں جا باہر آ جائے گلی چتے نہیں بوندے پھرتے ہوں اس کتے والی گل کی بھی چکر چجمے سے سمجھ نہیں آ سکی پنڈ کی تھان ہے سارا علاقہ جانتے پہ تو پھر اللہ جانے کس بندے نو میں سمجھا سا شہر والے بندے تو سمجھ نہیں ہونی اس گل وہ لگا جی کتے نہیں بوندے پھرتے مدائن کے جڑے مدائن ویخ آئے ایڈا سارا شہر ہے جڑے ویخ آئے یہ سارے کتیا ناخ علی کا نوکر پیا مسجد کی پچھلی گلی چو گل نپی حسین کے ناطے سلیمان آخیا حذیفہ سنیا دیتا بڑے کتے نے کتے کو سارے دسیا ساری کتی اکٹھی ہو گئی آہا ہے علی سارے علاقے دے کتے اکٹھے ہو گئے گورنر بلاندا پیا سرکار سلیمان باہر آ گیا فرمایا گل سنو کتیاں میں علی دا نوکر جاگی فرار سی جڑا میں علی دا نوکر ہاں ایتھوں دا گورنر ہاں علی دا نوکر ہو کے اتھو دا گورنر ہو کے تہن حکم پہ دینا اتنے چوری نہیں ہونی چاہیے گاٹ چا کے سارے علاقے دا مجمع کتیاں پوچھل کنڈی تے شروع گشت گلیاں بارے تے جڑ گئے شومیے قسمت راتی چاچا سگوا بندہ چوری تے جڑ گیا تیرا ہاتھ سلامت رہے جڑا پچھو اٹھ رہے توں جیندا رہے ہاتھ سلامت رہے تہاڈے سگوا بندہ وہ چوری تے جڑ گیا تے کتے رل گئے آئے
ہوں پنڈ دے راتی جی 250 کتا کٹھا ہوے تے حکم بھی ڈاڈا ہوے بندہ کلا قابو آ جائے کی حال کر دے کسے دے چک مار کسے دے مار کسے تو پھڑ کپڑے پاڑ کے زخمی کر کے مسجد دے بوئے کے لے تے سلیمان باہر آ کے رتے میں چٹے ڈی نہیں آ کے چھڈ دے سارے حلالی جنت بن گئی جنت بن گئی سارے حیدری دوجا سنے آ گیا ایک دکاندار بھائی جان کھٹ تو ترازو فرق ہے سلیمان آخر لایا پہلا سنیا گوس آ کے جی گورنر سنے اس آ کے چپ چڑ چلو میں نہیں ہوں دکاندار وہ اگے دینا لینا اس آ کے میں انہیں کام بنا لینا تو اس میں کی آخر دوجا سنیا اس آ کے میں جانے ہی نہیں جاؤ سلیمان نو پتا لگیا سلیمان دا زیفہ تو جا ہون بھی نہ نہ آوی تے جڑے اودے کولوں وٹے نہیں پے توڑنے والے گیٹے وٹے انہاں نو ہاتھ لا کے آکھیں علی دا نوکر پیا دا جے این لے آو آ سلامت وا دے حیدری ہویا کیا سلیمان سن نہیں جلدی آ تے آقا سد حکم سنایا او ملاونا دے میں نہیں آونا انکار تو سر نو ہلایا میں آدھا شاہ رکھتے پاید پورا لکھے او ایدا مار کے مغل بھویا او پانچ سیر نے آنکھے چل سجنا تینو ہے سلمان ملا اچھے ہاتھے ہاں سلسلہ مالک میرے چاچو دے بخت وچ کی دفعہ ہے طبیعت کسی دا پڑی کیونکہ دل وچ جویں علی والے حسین وسایا ہے نا ٹھیک ہے انج وسیا کسے بندے وسایا ہے جویں تساں حسین نو وسایا دے دسا اے نیت ویدا ہے کہ نہیں ویدا کو سنی ہے شیعہ ہے مسلمان ہے بندش ہے مجھے سے حسین چندو نہیں آ سکتا بولو آ سکتا چل اے تو دل آج بس آیا ہے اے ہی میرا نوان ہے اے ہی میری قصیدے دی نصر ہے اے ہی میری گال ہے او دل وچ دھڑکن بڑھ کے رہن دین سردار جنت دے جیو حلالی دھڑکن بڑھ کے رہندے نے سردار جن او دل وچ دھڑکن رند نے سردار جن بولو رند نے جی رند نے تو دوئے ہاتھ اچھے کر کے سخی لال کے رند سردار جنت ہو دل وچ دھڑکن بڑھ کے رہے سردار جنت دے جی رضا وقت دا جیوں پیر علی دا ہو پیر علی دا ہون نارا مار اٹھ کے مارو دل وچ دھڑکن بڑھ کے رہندے نے سردار جنت دے دل وچ دھڑکن بڑھ کے رہندے نے سردار جنت دے جنت بن گئی ملنگ سامنے بیٹھے ملنگانہ مزاج بندیاں نال میری گل ہے بہلول کا
قبر چاہے پورا پنڈال کل کھڑائی جی دعا دے سے جنت نہ بنے رسول دا بوئے دے چوں میں شرط وجہ بھائی جان پہلول قبر چاہے فرشتے آ کے انہاں کے سوال و جواب واسطے آ کے آ دین من ربو کا من نبیوں کا من اماموں کا من دینوں کا چوپ بہلول آئی نا چوپ انہاں کے بول جنت نو جانا ہو سکے وہ کہڑی گل کر دے جنت دی جڑی میں دنیا تے بیچتا رہا سلامت تیرا تو جی ڈر میں ہے جیو ملنگ سائیں انہاں کے پھر سوالاں دے جواب تے دینا ایتھے بڑے بڑے مردے آئے نے بولے نے ہو سکے میں انج دا مردہ نہیں ہوئے ہوئے تیرا سلامت رہے انہاں کے دست سہی حساب کتاب تے دے اس ویلے کفن ہٹا کے ادا پہ آئے ہوئے چھوڑ حساب کتاباں نو آپے نجف دا شاہ جانے سلام ہے جیو کاسا کرو ہے روی زندگی دراز ہوے چھوڑے حساب کتاب کفن اتنے جتا نا لکھے آئے وہ پیرے لم والا جائے کفن اتنے جتا نا لکھے آئے وہ پیرے لم والا جانے سے قبر جول پہ آدے نے سردار جنت دے ہر بندہ ہاتھ چا ہے نری پیر ملو پیر آخری شیر فضائل دا پڑھدا جلدی مجلس مقصد بنے دور بھی جاونا سفر کرنا ہے شیر پڑھدا پیا پیر ملو انہاں نوں جڑے بروزے معاشر کم ہو میں لیا کہ تساں انج دا پیر تے نہیں ہونا چاہیے بندے دا کہ بروزے معاشر اگے پیر کن نپے ہون مگر مریداں لین بندے ہاں ہاں بول تے صحیح یار جڑا علی والا بیٹھے آ میں تینوں دس جلدی شیر پک کرنا جلدی جڑے میں ویکھنا جناب دی پکڑ کتنی ہے جڑے جڑے جا تے بیٹھو شیر میں پڑھنا انصاف جناب نے کرنا پیر دسدا پیا چن توڑن یا سورج نوں دیوے واگ بجھا چھوڑ تیرے ہاتھ سلامت رہے نے راضی ہو کدے کہنا چاچی گھنٹہ آخیا گھنٹے تو کام ٹپتا جانا ہے راضی ہو سارا مجمع راضی کسی تک کور پڑی کونی ٹینشن ٹائم ہے یا علی جی تیرے کرم دی لوڑے او لوڑے او یا علی جی زندگی ہوئے یا علی جی کرم دی لوڑے جنہاں لوڑے ہاتھ اچے کر کے حیدری زندگی دراز ہوئے یا کرم دی لوڑے بس یا علی تیرے کرم جنا لوڑے دوے ہاتھ سے کر کے ہے میرے جوانی ہوئے اسی بسو ہاتھ سلامت والے نہیں ملاقات علی مسما تو نہیں دیدار علی مسما
کیوں ڈرا میں موت تو؟ انہیں کہ آ سولیے تین دعا فرمائیں پو میرے واسطے، اے سولیے تیرے چاڑن لگے، موت کیا ہے یہ فلسفہ کی؟ 80 سال بڑھڑا ہوگا نا چاچے، اتنی عمر چ بندہ داخل ہوگا، مکا پا کے بندہ بیٹھے ہوئے منجی تے، اتوں ملکل موت آ کے آ کے بابا اسلام علیکم، بزرگاں پوچھنے دی عادت، پترا کدوں آیا کیڑے ہیں؟ تو آکے بابا جی میں پتر بھی نہیں تے میں ملکل موت ہاں، تو آڈی جان کڈن آیا، انہاں کہنا او بابا میں نو تو 18 چاک بھی ٹپ گئے، تاڑے سنگی ہوئے ہے نری، موت کیا ہے موت کیا ہے؟ مینوں علی دی عظمت دی قسم ہے جدوں وی ویلا ہے موت دی آکھے چکھ علی دے نوکرا پائیے مسم سامنے آ کے آدے پین مسم موت آدھا نہیں ملاقات لی انہاں سنیے یا سنیے سودا کر لے گل نبی حسین دے نال سودا کر لے ہن وی ویلے علی علی کرنا چھڑ دے کیا دسیں آدھا تیری موت نو زندگی جو بدل دے سا دے منہ تے تھکے آدھا تو کو علی ہے ہاتھ لا کے لوگ سعودی میں نے سولی ٹنگے دی تو تو ہی نام لے کے ہیں ایڈا تھوڑا ہی نام آت جا گھر کے ہے ڈری می سمادا پہ ہو جی چاچا جی میرے لو ویکو ساڈی تیلی ہاتھ ڈورے تیرے کرم دینو تھوڑے ہاتھ سلامت رہن دا حق چیری لاج کلندر مال تو سلامت پاک بی بی بانیاں نے مجلس دے عزت رزق بخت وچ اضافہ تواڈے ساریاں دا ٹر آیا قبول ہوئے ایک سلوات میرے حسین دی ذات سبحان اللہ مالک سلامت رکھیں بس آ حق پر دی کھڑا بڑا تو فضائل سنے اوکھیاں 17 سال پورا محنت کیتی اس وین واسطے تے ماحول اس دے مطابق آ گیا گل تیرے ذہن چ پہ کہ گھر رون واسطے کافی کیونکہ چہرے میں ویلا پیا کدی مانا زادار ہیں گل سمجھ جاؤ تو زندگی دا رون نہ سمجھ تے گل کوئی نہیں اس علاقے والے عباس جیندا ہا عباس دے ڈر تو 9 لاکھ فوجی نہیں سمجھے سونی آئے کی تھی اب بہنا دا پردہ ہوئی ایک آر چاکے چھ پورے علاقے دا مجمع عباس جیندا ہا عباس دے ڈر تو 9 لاکھ فوجی آئے نہیں کریں جی جنازہ اٹھیندا پیا ہوئے میں جملہ آکھن لگا عباس جیندا ہا عباس دے ڈر تو 9 لاکھ فوجی نہیں سمجھے او اکار چاکے چھ پورے علاقے دا مجمع عباس دے لان دی بھیل لائی بات علی دیاں دیاں نہیں ستی اے بہنوں نے نصیب ہوئے کہ کی سونی ہائے کیتی ہے ایک میں وین کیتا ہے پورے ملک وچ بکیاں کچھی وچ میرے حصے دی اس وین تے مجسا ایک منت نواں ٹچ ہے نویں گل ہے تیرے رون واسطے کافی ہے چاچا سائیں مدینے کھلو کے آن شبیر دے سامنے امل بنین دا چند ہاتھ پتی ذہن بناویں تیاری کراں میں
آج ہاتھ بدی کھڑا ہے عباس سامنے شبیر ہے رو رو کے آدھے من لے امام میرے مولا حسین بادشاہ سفراج بین رول ویسیا بینہ نصیب ہوئے ماتم دی تیاری کردامی ماتم دی تیاری کردامی جڑا ماتمی آئے بیٹھے گا دی رو رو کے آدھا پہ ہے من لے امام میرے مولا حسین بادشاہ سفراج بین آئے کر لے میں تیرے واسطے چاہے آئے کر لے نا نصیب سفراج بین رول ویسیا من لے امام میرے او کار چکایا کدی من جاندا حسین عباس تیرو بہن نصیب ہو جڑے فرانٹ تے ماتمی آ بیٹھے جڑے پرسا دے والا بیٹھے آخری مکان ہے بابل ہوائی دا وین میں شروع کر بیٹھا جڑی نیت کے بیٹھے کلا نہ ہو سی سفراج بین رول ویسیا رو رو کے آخدار ایو گل غادی شین شاہ سفراج بین رول ویسیا ایک اور چکریا اچرن شبیر آئے کے بس چاہے آئے کر دامی رو رو کے آدھا گادی مینو نان دے امتی مدینے نہیں رہن دین دے میں مدینے نہیں رہنا امل ونیند چاند پاسے وے کے آدھا میں مدینے نہیں رہنا غازی آدھے میں بھی ہوا تے تو مدینہ چھوڑے سیدہ دے میں امام فرست بنا مردان دی ختم ہوئی جڑے ماتمی آئے بیٹھو تیرے سے واجب ماتم تو اتنا کرسے جتنا علی دیا دیا چاہنی ہے جلدی کر کاغذ قلم چاہ مردان دی ختم ہوئی مستورات دی شروع ہوئی سبیر عباد اچھرہ وے کے آدھے پہلے پہلے لکھ زینب بنت علی اسیرہ شام آئے کری آئے کری آئے کری اس میں لگا دی شبیر لڑٹھا دا وات لکل سون بنت علی اسیر شام ہاتھ کام گیا باس دا شبیر قدمت بھن پیت رو کے آدھے ایو گالے آخ دا پاکی ماں میں دس کیوے لکھا میں ہو زین ٹھے ٹھے رومن دے ماتم دے جی بینہ نصیب ہو جڑے ماتو جی میں نوکراں غازی ہاتھ بن کے آدھا پیا ایو گلے باقی ماں لکھا میں ہو زینب شان پاکی نہ سیند میرے کل نام نہ لکھا سفراج بین روکی آدھے مادی قبر فی عدلات ملن دیئے تیاری کریں تیاری کریں جب میں ابتدائج کھڑا اور جڑے ماتمی آئے بیٹھے ہو غازی دے پاس شبیر دے کیا دے میں اماما جو میں آدھا ہوں میں لکھ ہاتھ پر دکھ چہرہ نائی موت دی زردی چھائی ہوئی ہے غازی دے پاس دے کیا دے لکھتا کیوں نے آدھا مدینے کھڑو کے آج میری ماں آئے کریں جڑا ماتمی آئے بیٹھے کل جو جری مناندہ رومی جتنی چاہی مناندہ رومی آجے تھکلو کہ میری مان آج میں ایک سوال کرنا چاہنا سید آجے آج ہزار سوال کر پتر بطول دا مدینے حال رہی اس ویلے غازی شبیر دکر ماتے باندہ باندہ بہ گیا ہے اچھرنے تے رو رو کے آدھے خطبے پڑے کی میں بازاروں بچے دس نروار دیسی ہوں کی میں دربا ماتمیاں ماتم سونا لگتا ہے ہاتھ پہ رکھی تھی بیٹھے ہاتھ پہ رکھی تھی بیٹھے جڑا ماتمی ہے بیٹھے حسین دا ہاتھ اچھا کرے جڑے حسین دے ماتمی ہو وہ جڑے ہلکے دے ماتمی ہو دعا دیتے واج پہ ماتم نہ رکھے غازی دو رو کے آدھا پہ ہے خطبے پڑے سے کی میں بازارہ بچے دس نیروار دسی ہو کی میں دربارہ بچے کس ونجنے پتر نالے پاک بھیرا پردے نصیب ہونی میں تیاری نہیں پڑھوں تو اتنا رنے علی دی بھی تیرے تراضی ہوئے ایک وین میں نو اجازت دیو سید غیر سید اتنے بانی آنو میں ماما بھیڑا دیا واسط ایک وین کر جاوا اور روانا لیو جیڑی پہلی فرشتہ ہی ہو دے چالیہ دا نام کوئی نہیں جیڑی طریق تان بیٹھے ہو فرق گرانے کر دیو کوئی نہیں نام بی بی نو پتہ لگے شبیر میں نو نال نہیں لے اتھائی ہے جتا شبیر آئی بی بی آدھی میں سنے تو مدینہ چھوڑی بینے
میں تیری آدھی بھائی والا میں تیرے نال وجنا سید آ دے میں دین بچانے میں شریعت دا محافظ آ تیرا شوہر موجود ہے جن چور اجازت نہ دے میں نال نہیں لے ویندا بی بی آدھی ایتھے لوک میں ویندیاں میرے نال وعدہ کر میرے ولدیاں تیری میرا پے قابو ہو گھوڑا بہارا سی ادو میرا جنازہ بہرا تر پی علی بھی چاک چلا کے دا مجمع تر پی علی بھی میری سین بہندی بہندی زمین تے بہ گئی ہے بن جعفر تیار دی نگاہ میرے مولا رو کے آدن غازی دے ہون دے خیر وائے اے جملہ میں اپنی ماما بہن واسطے پڑھنا چاہنا غازی دے ہون دے خیر وائے او سوئے ہنی علی دی تے رو رو کے آدی اے پیکے آدے ڈٹھے دے وازا پوندے ہون دے لا کے حسین گالے آدھی انلون دے ماتم سونا لگ دے ماتم سونا لگ دے جی میں نو کرا پیکے آدے چاچا سائن جی نیت کے بیٹھے دی کلا نہ ہو سی ایک شبیر دا پتر جیڑا محمد دی شکل آلے ایک دھیے جیڑی ماں دی شکل آلیے بے بھرا دا دامن نہ پی کھڑیے تے رو رو کے آدھی پئیے ماں سے علی اکبر میر چمائی پاک نشانے تھے او قدم دلائی آتم سینے پہ رکھی تھی بیٹھے سینہ پہ لگی دی بیٹھے ہیں رو رو کے بی بی پہ یاد یہ ماں سے علی اکبر پاک نشانے تھے قدم دلائی جا کر سینہ تیرا نت تیری بھین سگرا بچھوڑے آج بھین مارے ویس اوئی کارچے کر رل گئی علی دیا دیا بڑی سونی ہائی کی بڑا سونا تنہوں نے فوجان نے بدل چڑھ گئے کربلا تھے ایک گلد جواب دیں تیری مکان ہو جاسی کربلا جو اتنے بدماش کتھے ہوئے ہیں ڈر کی دہا آئے ڈر کی دہائے بولیں ہکے امل بنین دے بچڑے کی تھے بچڑے گیتے تے نو لکھ بدماش بلائے گئے او دے لالچ زار جاگیران دے خات لکھ لکھ کے بل ماتم سونا لگ دئی ماتم سونا لگ دئی شبیر دے گل تائیں پہنچن کیتے تے عباس دے ہاتھ کٹ بے دینا دے نے مارا دیاں دھیاں دا مارے جی میں صدقے جاواں ایک منٹ تے یاری کارا مکان ہو جاوے گھر تک چلونا چاہندا ہے اور امن والے آؤ علامہ نکن لکھے اگر عباس نہ ہوئے ہاں آئے تیرے پاس ہے نوجوان اس قافلے میں جی کرا ہاں عباس نہ ہوئے ایک منٹ حوصلہ کر اتھے مکان ہو جاوے گھر تک بندے روندے جاون تو سامنے پرچاؤ میں دعا نو پرچاؤں اور رومن والے اگلے سال کوئی حسیف حسین نو روسے تیاری کریں جڑا ماتمی تے مکان گئے بیٹھے عباس نہ ہوئے ہاں کدی نہ ٹرن ہا علی دیا دیا اس عباس دے سہارے ٹر پیا آ گئی کربلا فوجاں وہڑ گئی اور رومن والے مسلم بہادر کوفے مارے گیا پانی بند ہو گیا خیمے پٹھی گیا میں چھڑے نہ پیا بڑی واری اجازت منگی عباس
باب الحوائج دی شہادت دا ایک جملہ پڑھنا چاہنا اور وہ بیان کرنا ہے 15 محرم ایک مومن سارے چھڑیاں دا ماتم کیتا میں دا جڑے ماتمی ہے بیٹھے نو ماتم کر کے گھر گامن جڑے مکان دے بنائے بیٹھے عباس سردار خیمے ولے ام الفضل فضل دی ماں بی بی بھائی ہائے کریں کیڑا ماتمی ہے بیٹھے سامان بننا شروع کیتا عباس ویکھیا تے کن تیار ہیں بی بی دی کتھوں دا قانون ہے ہر خیمے سکینہ ایک وار جاوے تے میرے خیمے چ نو واری آوے تے اکو گل کرے اماں میں نوکرا بہن دے پردے ہوں اکو گل کرے چاچی اماں ایک گھٹ پانی بی بی دی کتھوں دا قانون ہے عباس جیندا ہووے تے اصغر تسا بہنوں نصیب ہوئے ماتم دی تیاری کرنی میں دعوت دینا پہ جڑا ماتمی ہے بیٹھ شبیر دا شہباز ہوں نے تے رو رو کیا دے میں کیا کرا میں نو تے بھین بھی را دی چپ جو کھا کے اجن کار چکا لیا گلہ مکنیاں نہیں جو دبے پاؤں سکینہ پاک سے یہ اندر داخل ہوئی آئے ڈٹھا رو کے دے چاچے ایک گھٹ پانی جملہ سمجھے تے زندگی دا رونے ایک گھٹ پانی عباس رو کے دے مشک توں پوا جے فرات تیرے قدمت نہ آوے میں عباس ہی نہیں تیرا ماتم سین قبول کرے جنہیں اس وقت بہ کے روندے پہ ہو اگر فرات تیرے قدم اچھ نہ آوے بہن نصیبوں میں تو میں عباس نہیں مشک چائی چھڑے دا دراز کر دے سرکار عباس دا اگلے دن شور کو ٹاٹھ محرم مک گئے میرے حصے دی مجلس اس جملے تھے سیدادا زوار آئی بیٹھا ہی بہت سکے ملک صاحب بڑا دراز کر دا ہی عباس دا جدو گھوڑے دے سوار ہو گیا تو میں زانوں گھوڑے دیاں کرنا دے برابر ہوں دے اتنا دراز قادہ ہی تے گالتی اور ہوئیں دی جڑے زوار گئے ہو اتنا جو لمبا قادہ ہی تے قبر اصغر تو چھوٹے اب بہن نصیب ہوئے تیرا ماتم سین قبول کرے جڑے ماتمی حد پیرا نہ کرے باب الحوائج دے صدقہ دوالے حد سلامت رہیں اتنا لمبا جو قادہ باز دہا تے قبر اصغر تو چھوٹی تو اڈے امام رو کے آدھے اتنے ہی دفن ہوئے ہیں جتنا ملے ہیں میں صدقے جا تیرے جوائننگ نصیب ہوئے جتنا میرے دادے میں اتنا دفن ہویا دراز کر دائی تھوڑا چاچا جھوک میں تینو مشک پواوا مشکیزہ پوایا اٹھا یہ تا شبیر ہا آئیں بٹھا فرمایا تے مشک پوائی میں پوائی یہ میرا بیراد دادا تسا شبیر دی اکھا نار کو سامن دے بدل ہاں دی دے پا دے بے کے دے سوچ کے پواوی تیرا چھے ہم ہی نہیں اندے میرا بطریاں سالا تیری جوانی نصیب ہوئے جڑے باب الحوائج دی شہادت تے آئے کرنے دے پہو تیرا میرا بطریاں سالان دے عباس سامنے آکے دے ایک حملہ جڑے مضمون دے نال آئے ہو مدینیوں جڑا میرے نال ٹرے آنج بات مدینے تو لے کے کربلا تک ہاتھ بند آیا ہر جاتے اس جاتے پھر ہاتھ بند اس ہاتھ بند کہہ دے ایک حملہ میں سکینہ دے وین باہر نہیں دے ایک حملے دی اجازت دے شبیر فرمائے دے تو لڑنا نہیں اور ایک حملے دی اجازت دے گل سمجھی جی رونا چاہنا ہے ایک حملے دی اجازت دے شبیر فرمائے دے لڑنا نہیں ہاں میں لڑنا چاہنا سیدہ دے میں جان دا سفین اللہ تم عباس ہے میں محمد دا غریب پتر ہے میں جان دا لڑنا ہی ہاں میں لڑنا ہے عباس دے پاسے ویک کیا دے لڑنا ہی تھی اللہ تلوار جملہ سمجھی جی ماتمی ہے بیٹھے اللہ تلوار لے جا مار نیزے لے جا مار اونا مار جنہ اینا شامیاں نو مار نہیں پر میری گل یاد رکھی گا دی آج تم اینا میدانا چھ مار نہیں نکال تریاں بہنانو بدا ماتم سونا لگ دی ماتم سونا لگ دی بہنا جی میں بسم اللہ کراں اے بدلے تیریاں بہنا بولا رہے جدے بڑے میں صدقے جاواں میں صدقے جاواں میں بسم اللہ کراں اے بدلے دیاں دھیاں بازار جے غازی روکے دا پھر سودا کر دے میرے ہاتھ پچھو بند میں عمر ساتھ دے خیمے چ لے جا تے اس نو آکھ جنہ مینوں مار میں مارو جنہ مینوں مار سکدے او مارو مینوں لکھ دیو میریاں بہنا مدینے تر جاواں بہن نصیبوں میں بہن نصیبوں میں بہن نصیبوں میں پانی دی جات مل دی تلوار لے لی ڈھالی چھوڑ دا پک بہن دے نیڑے آ جا مکان میرے حصے دی ہو گئی آ گیا نہر الکماتے چچا سائیں نہ پانی آپ پیتا تیری وفات ہو کہنا کو میں کھنا ہو جاوے کہے جڑے گئے ہو ماں حسین دی تو ہم دوبارہ بلاوے جڑے نہ ہو گئے بی بی بلاوے آ گیا فرات آنے 9 لاکھ لو عباس بے جا پہ پانی چھ گھوڑا لہایا نہ آپ پانی پیتا نہ گھوڑے پانی پیوایا
اور انہوں نے مشک پانی دی بھر کے عباس چاہیے مدینہ دا نگر پانی خیمے چڑ گیا سا ہر ویسا آئے کری میں بین دے نیڑے آ گیا نگان ہو جا سی این مشک چاہ کے عباس ٹرے آدن 900,000 نو بغیر تا دے مارو عباس نو اگر پانی خیمے ٹر گیا سا ہر ویسا ہر پاس سے چچا سائیں حملہ شروع ہوئے عباس مشک بچیں دان دے ہون آئے کری میں وار پڑا چاہ جا ماتمی ہے بیٹھے انج عباس گھوڑا بجیں دان دے یک دمی ہو جیا بار ہویا سجا بادو کلم ہویا ہے تیرو رو کی آدھے سکینہ دا صدقہ تیاری کریں جنا ماتمی بیٹھا ہے ہلکے دا اور وہ نہ کھمک کھبے موڈ تے مشکائی گھوڑا بجیں دان دے بہت بار ہویا کھبا بادو کلم ہویا تیرو کیا دے ہونا سگر دا صدقہ مشک منہ چائی این جاتے چاچا سائیں میرے دادا استاد چودھری شجر صاحب ایک وین پڑھ دین او پڑھ دین شاباد دے پارے جب کلم تھی گئے بات میں سوال لگ رہی او کوٹ مان گیا شرفا دا او سارے رکھ رہا مار دی گردن تھے او پیا مل مل گالی آدھا جڑے ماتمی ہے بیٹھے جڑے ماتمی ہے بیٹھے گالی دو رو کے آدھا پیا مینو گن من گھوڑا سینا پیڑا کی تھی بیٹھے سینا پیڑا کی تھی بیٹھے آئے او پاسے او جا ہو وے ویڑ سفاد او من زین تو لانیا آئے نا ویکھے وچ بن دے پیو سگراد اے وجہ کی بنا شبیر ہے کمر صدی کر کے آدھے میں تھو دور نہ لو سونا ماتم تیرا لگتا ہے سونا ماتم لگتا ہے لی جی دھیرا دیو او میں تھو دور نہ لو محنت کرتا پہ شفیع کبیر دی لاش تے اکھ تیر تے ابانا صاف کر کے آدھا میرے لو ویکھ میں غریب ہو گیا آئے اور رمن والے اگا دی بہن میں کروں اج دیوا تے چاچا سائیں محنت کرتا پہ اے شبیر پھرا نو چایا ہے ویکھن نال تعلق رکھ دے جملہ این چایا ہے تے شبیر دے پاسے ویکھ کے آدھا ہے او میری لاش نہ چاہ میں خبر نہیں اوتھے عباس نے رو فرمایا او میں دے دریا کیویں تیک کے دریا او گئے کھا اکبر چایا او کیا دے تیرے گل وچ اکبر آئے بائی پائیا او تیرا پتر ہی ساتھ نبھایا او میری ہے مجبوری میرے ہاتھ کوئی نہیں تو تھکا اے زہرا لہ گیا گادی ہوں ماتم نے تیاری کریں جرا ماتمی ہے بیٹھا چاچا لہ گیا عباس اور وہ نڑے 900,000 نچدا پیا ہے میں سنی جن ماتم گھر تک کرنا لہ گیا گادی عمر سات لعنت ہوے بے شمار اے بغیرت نچدا ہوا خیمے چ باہر آیا ہے آ کے شبیر دے پاسے ڈٹھا سلتھا پیا ہے گادی آن جائے تے شبیر لو ویکھیا دے کربل دی جنگ ہائی دے تے مک گئی کربل دی جنگ ہائی ماتم او کر ہاتھ اچھا کر کے ماتمی مک گئی کربل دی جنگ ہائی دے او شبیر مارو تے خیمے جلاؤ اے بے دین شبیر لو ویکھیا دے او رسیاں پر آ کے نو وجدا مارو اے دے بے دے اکبر نو نیزے تے چا سینہ پیڑا نہ کرے وار بڑھا نامی او بھیڑا نہ نصیب ہوئے اے بغیر شبیر دے بس لے کے آج اور جی ام بابا کے ہوئے دے بے دے اکبر نونے پھیرو تیرے ماتمی ہو ہوئے دے بے دے اکبر نونے دے ہو انج ظلم ڈھاؤ کائنات حل جائے انج ظلم ڈھاؤ تے حل جائے غازی نو جا کے بندہ ہو چڑنا ہو جے بہن دے بھرا بیٹھے دا جے دے واجے بے میرے لو ویکھنا تے حسین دے بھرا دا ماتم کرنا اے شبیر چایا اے عباس شبیر دے ہتھاں چ بکھرنا شروع ہو گیا آئے عباس بکھرنا شروع ہویا اے اس نے لگا دی شبیر دے پاس ویکھیا دا اے میری مگ جا گئی اے مرنو نہ چاہے کوئی بس جو لگ دے تو بہن ہی بچائے ماتم سے کرنا ماتم سے کرنا سیدہ دا چوم میرے دیمس سے پیرے ماتم کر دیمس سے پیرے اکھے تیری موت نے کمر میوا چھو آئے پیرے اکھے تیری موت
مالک پاک میں سے اذان و قبول منقول فرما. میرا مالک نے مومن دور قریب تو ٹر کے آئے آئے تھے سارے دن دی عبادت سارے اشر دی عبادت پاک بی بی اپنے دربار وچ قبول فرما. بانیان دی مالک توفیقات وچ اضافہ فرما. مالک اس پنڈ نو ہمیشہ آباد و شاد رکھے. مالک بانیان نو پترا بیراما بتیجیاں سمیت مالک آباد و شاد رکھے. مالک جتنے ملک برادران دے مرحومین ہن مالک انہاں دی قبراں تے اپنی رحمتاں نازل فرما. مالک میں سے پاک دا ثواب انہاں دے نام اعمال وچ درج فرما. میرے بھائی جان جو دعا دے ملن دے پے مالک ہر مصیبت دکھ پریشانی تو میرے بھائی نو مالک محفوظ فرما. بھائی دی والدہ بیمار ہے مالک صحت عطا فرما. میرے بھائی نو مالک حیاتی علامات میں فضل عطا فرما. مالک بزرگاں نو صحت کاملہ ہو جائے. مالک بزرگاں دے بزرگ دنیا تو چلے گئے مالک انہاں دی قبر منور فرما. بھائی جان دی بچی بیمار ہے مالک صحت کاملہ عطا فرما. ملنگ سائیں دی مالک دلی حضرت پوریاں فرما. 14 دا زوار بنا. منور حسین جعفری صاحب کافی عرصے تو بیمار ہیں. پاک بی بی انہوں سے حافظ محمد اجاز مالک انہوں سے صحت کاملہ عطا فرما. جتنے مجلس وچ کھڑے ہو جا بیٹھے جڑیاں تواڈیاں حسرتاں ہیں پاک بی بی پوریاں فرماوے. کیونکہ دلاں دے راز جانن والے دا نام حسین ہے. مالک تواڈے سارے دے توفیقات وچ اضافہ فرما. بھائی لیاقت دی مالک زندگی دراز فرمائے. بھائی کیسر دی مالک زندگی دراز فرمائے. سارے میرے میراواں دے مالک جوڑ سلامت رکھ. حاجی تنویر حسین اور حاجی حبیب اللہ حاجی اسد عباس مالک انہاں نوں آئی دے دن دا واسطہ شہزادہ علی اصغر دی شہادت دا واسطہ او شہزادہ دا واسطہ جڑا دائی میں پانی منگیا تیرا مجرم میں او بے جرم وی چن زہرا دا او لکھی شست سہی تیرا ہاتھ پہ کم دے او تھی سی زخمی پیو سمرا دا میرو کیا دا اتنا پھلے تیر او شہزادہ مالک مالک ماتمی فرما ماتمی فرما فرما جتنی ہیں پاک بھائی فرم آدھے پین مالک شہزادے دا صدقہ حیاتی والا پتر دے وے اگلے سال مجلس ہی کرے سا ماتمی کرے سا سارا لنگر انشاءاللہ سارے آمین اکسو اس مومن واسطہ. آدل حسین نو مالک حیاتی ہے. مالک جتنیاں تو جاندا پیا کہ حسین رومن والی اکھاں جتنیاں تھوڑیاں ہون زیادہ ہون اتنیاں تھوڑیاں. مالک ہور دو دو اکھاں پیدا کر دیاں حسین نو رومن. مالک بھائی دے گھر دے بیمار ہیں صحت سفتین مزور ہے دوجا راجے نو مالک صحت زندگی تندرستی عطا فرما. جتنیاں دعاواں ہیں سارے بادشاہ دی بارگاہ چ آمین اکھ تا قبول ہو جا سر. مالک ساڈیاں ساریاں دعاواں قبول فرما. یک زبان دعا امام زمانہ اللہم قل لولی کل حجت ابن الحسن صلوات اللہ علیہ والا ابائی فی حاضر ساعت و فی کل ساعت ولی و حافظ و قائد و مناصر و دلیل و معین اللہ تسکنہ زکاة و نجد متعب علی رحمت نعرہ